بالطبيعة الافونتاج نتاع لي كوبي هي لا ليني سبور كيما شفتوا فلويد مزيانة ياسر. اما النقطة السلبية في العادة هما البلايص التيلانين لاكسي مش ساهل والفضاء بالطبيعة ناقص بالمقارنة مع اس يو في مثلا. اما اليوم كيما قلت لكم قبيلة كرهبتنا طويلة تقريبا 4 متر و80 سنتي دوك فما فضاء اقل شوية للكاردو توا ما فما فضاء للساقين مش خايب حتى تعرف ومرتاحين دو بلاس هكا هوا باش نبداو واضحين لي كليون تاع الكراهب هذم الاكثريه نتاع الوقت ما يستحقوش البلايص هذم دوك ما يقلقهمش حتى. Alors انا اللي نحب برشا الكراهب سبور نحسوا روحنا دون اون سبورتيف بالبوزيسيون دو كوندويت بالواتي عندي برشا ما حسيتش الاحساس هذا بالتابلو دو بور زاد اللي داير للسائق وخاصه باللي سياج باكيه هوني تري سبور دي سياج ام من احلى حاجه في الكرهبات. مادام حكينا على الكراسي نكملوا بالداخلاني سي لونيفير بي ام دبليو فينيسيون خارقه العاده مخدومه بدقه ياسر افيك دو نوار لاكي دي انسير اون الومنيوم برشا جلد زاده et des détails كيما مثلا لا surpiqûre motor sport تاع لي ceintures de sécurité عندنا زاده un volant M avec des palettes au volant intégralement بالجلد حتى في الوسط une qualité donc irréprochable. les compteurs هوني entièrement numériques الشكل نتاعهم يتبدل كي نبدلوا المود دو كوندويت سبور كونفور ولا ايكو برو. عندنا زاده انديفيدوال نعمل الكونفيغوراسيون اللي نحبوا عليها. هوني عندنا un GPS avec la cartographie tunisienne un éclairage d'ambiance زاده برشا الوان نجموا نختاروا. Le toit ouvrant, les sièges électriques en mémoire mis en possèche. دوك موتور سبورت من البرا ولون مزيان ياسر يضرغمك كي نبلاو في بلاصه ظلمه اما هو اخضر يعطي شويه على الاصفر تري بايتي فريمون مانيفيك كيما تشوفوا توا من البرا في الشمس كولور اونيك. Alors on a zéda ce petit écran les infos نتاع الكليماتيزاسيون كي العاده لا موليك لو سيليكتور هوني بي ام دبليو باش نتحكموا في الاكران اللي هو تكتيل زاده نجموا دوك نتحكموا فيه ديريكت. ريفيرس هي ان اكسكلوزيفيتي عند بي ام دبليو مثلا كي ندخلوا في نامباس ولا بلاصه صعيبه ونحبوا نوخروا الكرهبه تميموريزي لي 50 ديرني متر اللي عملناهم وننزلوا على اوتو ريفيرس وما عادش نمسوا الفولون الكرهبه توخر دوك كيما تشوفوا باش تعاود لي 50 ديرني متر. موتورنا اليوم 2 لتر 184 زايله موتور 4 سيلندر اسانس بالطبيعه. الوغ دي بيرفورمانس هايلين بالحق احساس سبور في وسط الكهرباء هذه 240 كيلومتر في الساعه اون فيتاس دو بوينت 7 ثواني ونص من الصفر ل 100 جاو فريمون ا تو مومون تري بون ديريكسيون زاد في لي فيراج دي بيرفورمانس با مال دو تو. وعندنا معي بوات دو فيتاس تيبترونيك سبور 8 رابور تري رياكتيف. بالحق انا كي شفت الفيش تكنيك نتاع الكهرباء 2 لتر 184 زايله قلت بون موتور مش خايب 184 زايله نقربوا لل 200 زايله دوك سي با مال. اما ما كنتش نتصور اللي لو رابور بوا بويسونس باش يبدا كيما هكا سورتو بيرفورمانس هما خارقين العاده واستهلاك زاده با مال. بون لي دوني كونستركتور نحكيو على 6 لترات ونص لل 100 كيلومتر. Alors donc السيري 4 هذه كهرباء باش تبدا نادره. دابور كيما قلت لكم لا مود توا سي لي اس يو في الكراهب العاليين نادره زاده منسومه فوق 300 مليون للفيرسيون اللي جربناها اليوم 312 مليون بالضبط. في الكونفيغوراسيون هذه توت اوبسيون فما زاده ان كونفيغوراسيون اللي زاده دي فو لازر لو موديل غري اللي شفتوه قبيله. اما سوما يبدا ب 257 مليون السيري 4 دونك
كهرباء اكسكلوزيف في كل شيء وخاصة الشكل مزيانة بيرسوناليتي قوية sa propre identité ما تشبهش للسيري 3 حتى كان نجموا نعتبروها كم sa version دو بورت اما على عكس لي مرسيدس سي ولا او كوبي ولا لودي ا 5 زادا اللي تدخلش عليهم دي كلاس سي اي ا 5 اللي نحول لهم زوز بيبان هوني عندها سون بروبر ستيل وباش نزيدوا ناخذوا اكثر معلومات توا على الكهربائيات. L'occasion Autopro, اليوم اخترنا لكم Renault Koleos 4x4 en excellent état. البرا تلقاو لي جونتالو، l'éclairage à LED ou les rétros électriques. من الداخل volant cuir multifonction, fonction start and stop ou l'ordinateur de bord. كهربتنا اليوم première main année 2011 ماشية 28,000 كيلومتر أكاهو وصولها 44 مليون و900. كان عجبتكم تنجموا تطلبوا ل 54 220 220 لأكثر معلومات ولا الغونديفو في شوروم أوتوبرو. Alors نكملوا توا حلقتنا مع سي حميد حمار chef des ventes et responsable produit BMW et Mini. Alors Hamid, نجمنا نجربوا اليوم donc cette toute nouvelle série 4, une voiture très exclusive كما قلت اللي عملت البوز دوب ما قدموها grâce à cette calandre. تبدلت برشا. Alors quelles sont les principales différences كي نقارنوها مع الموديل القديم؟ مرحبا بك صدري. Au fait oui, il y a une très grande différence. كان على السيري 3 كوبي ولا سيري 4 كوبي ولا تسمى توا il faut revenir peut-être à 46 ans التالي من الاو 21 بعد الاو 30 وفات كانوا اسمهم 3 بورت كانوا اسمهم BMW 3 بورت كانش كان فما اسم كوبي. Après il a fallu attendre peut-être jusqu'aux années 90 pour avoir le 36 باش كي ولينا نحكيو على السيري 3 كوبي ومن بعد le 46 et ainsi de suite. وقتها بدات la notion de la série 3 coupé le 92 الناس الكل عرفتها. Il a fallu attendre jusqu'en 2013 après pour avoir la première donc F32. وقتها بدينا نحكيو على la série 4. C'était la première génération de la série 4. Voilà. Donc série 4 qui a un succès. Les برشا عباد peut-être ما تعرفش les chiffres. Ils en ont vendu peut-être plus que 800 000 unités tout au long de sa carrière. Vous avez la version coupée avec la grand coupé. Coupé et grand coupé, exactement. Coupé, grand coupé, d'accord. Donc effectivement le changement a été radical, un changement audacieux. Et donc cette nouvelle génération aura la lourde tâche باش تعاود تنجح كما اللي قبلها. دونك هذاك علاش الشونجمون بالحق ولا راديكال. وفات كان نرجعوا حتى للكالندر، الكالندر قديمه برشا زاد الكالندر هذه طويله اللي تهبط حتى اللوطه. نجموا نمشيو نوصلوا حتى للموديل BMW 303 315 327. العباد كي تدخل تفرج في التصاور تفهم. C'est quoi, c'est les années 40 30 33 à partir de 1933 exactement, peut-être 303. Après jusqu'aux années enfin les années 2000 là où BMW a commencé à développer aussi des voitures, des concepts. Le 327, 328 hommage, le 3 litres CSL, hommage kif, le 328. En 2016, donc BMW pour ses 100 ans, donc Rajet Inex 100. Donc là, la calandre ressemble énormément à ce qu'on voit aujourd'hui. Exact. Donc il y avait le changement radical et audacieux اللي عملته BMW. حتى بحاجة أخرين اللي في الجنراسيون اللي قبل هذه les gens, en fait, ils ont apprécié, ils ont aimé la voiture, mais ils ne voyaient pas de différence entre la coupée et la berline. Donc l'avant était exactement la même, il fallait faire le tour de la voiture pour comprendre que c'est une coupée ou un grand coupé. Exact. Là, on est servi. Je pense que la différence est là. Voilà, ouais, la différence est grande. Et vraiment, qui nous avec les autres modèles concurrents allemands. فماش فرق تقول خذاو لي 4 بورت معناها حافظوا بيبان. Exactement. Là, on a une propre identité, sa propre identité. وتوا معناتها pour reprendre un peu ce que tu dis, العباد الكل يقول لك كرهبه كل شبه على بعضها. Nos voitures se différencient par la signature lumineuse. كل كرهبه كل موديل نتاعنا عنده الضوء نتاعو هو سويد. Par contre في السيري 4 coupé ما فما حتى كرهبه تشبه لها que ce soit في موديلاتنا ولا par rapport à la concurrence aussi. On est les seuls à avoir cette calandre audacieuse et donc les gens au moins C'est vrai, elle a une forte identité. Mais qu'en est-il? On a parlé de la série 4 Grand Coupé. Qu'en est-il de sa version Grand Coupé? Si, le Grand Coupé, elle sera commercialisée. Au fait, le début de communication, ce sera pour le mois d'août. On en a déjà commandé la première pour le lancement. Ce sera une 430.
Ce sera là au plus tard fin août, début septembre. Et après, on aura cette version-là, le moteur 420, qui est la Hada, grand coupé. Donc, d'ici fin d'année, on aura la 4 grand coupé, kiff. D'accord. Concernant la motorisation, ça va être la plus petite motorisation, il était d'Amajouda, ou la femme a un 418? Normalement, non. Normalement, non. Le Peugeot Padoudi m'a fait le 420. Pour l'instant, on va rester sur les 420. Mais au début, le lancement sera fait par un 430. Le début sera avec le 430, oui. Après, on aura les variantes. D'accord. 420. Merci beaucoup, Hamid. Beaucoup de succès, Inch'Allah. Merci. Voilà, حلقتنا متاع اليوم وفات ان شاء الله عجبتكم avec cette nouvelle série 4. انا نعطيكم دوك موعد الجمعه الجايه نفس الوقت نفس القناه. الكهرباء هذه عجبتني ياسر دوك باش نراح بها توا. سالو. Ola Énergie. Prenons la route ensemble. Visitez dès aujourd'hui votre station Ola Énergie la plus proche. أورو ريبار قطع غيار لجميع أنواع السيارات، جودة وضمان وسوم مناسب.